هو توتي راز ٿي ويو آ منهنجي هن دل جو سائين توسان سر لڳي منهنجو منهنجو پيارو تون آهين توسان سر لڳي پنهنجو منهنجو پيارو تون آهين آ ٿي ويو ڊن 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 ڪمال جو گيت آهي ڀئي welcome اسلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان، پنهنجي پيارن سان، پنهنجي دل وارن سان، پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ اسپيشلي پنهنجي گهر وارن سان. سو جٿي هجو، خوش هجو، آباد هجو، منهنجون دعائون، منهنجو پيار، منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي. رات جا هي ٻه ڪلاڪ ۽ ڪوشش هوندي آهي ته سنڌ ٽي وي جي هن پليٽ فارم تان اوهان سان محبتون ورهائجن، پيار ورهائجي، خوشيون ورهائجن ۽ خوشين سان گڏ گڏ ڪجهه ڪنهن جي لاء سٺو ڪجي. سٺو جڏهن توهان ڪندا آهيو ته هميشه توهان جي زندگيء ۾ چوندا آهن ته مٺو جيڪو ميوو هوندو آهي ان جي مٿان ڪافي ماڻهو اچي ويندا آهن يا جيڪو وڻ ڇانو ڏيندو آهي ته ان جي ڇانو ۾ ئي ماڻهو اچي ويهندا آهن سو ڪوشش ڪندا ڪيو ته ڪنهن کي خوشيون ڏيندا ڪيو ۽ ڪنهن جي هيلپ ڪندا ڪيو ڪنهن جي مدد ڪندا ڪيو زندگيء ۾ کوڙ سارا پرابلمس توهان جي لائف ۾ اچي سگهن ٿا پر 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 پنهنجو جيڪو ڪانفيڊنس ليول آهي ان کي ڪڏهن به ڊائون نه ڪندا ڪيو جڏهن توهان ڪانفيڊنس ليول ڊائون ڪيو يا توهان چوندو يار هاڻي بس ٿڪجي پياسين نٿا وڙهي سگهون نٿا ڪجهه ڪري سگهون ته پوء توهان ڪجهه نٿا ڪري سگهو فائٽ ڪرڻي آهي ۽ پنهنجي سچ لاء پنهنجي حق جي لاء فائٽ ڪرڻي آهي سو 02135121763 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو 021351763 اهو نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا هميشه هن پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آهي پياري آواز سان پياري انداز سان ٿيندو آهي سو اڄ به هڪڙو سٺو سهڻو صوفي سلام ڪلام. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جو احساس رات جي هن پهر ۾ اوهان سان چوندا آهن نه ونڊيندو آهيان سو توهان به مون سان اچي ونڊيو پنهنجو پيار پنهنجي محبت ۽ پنهنجي موجودگي جو احساس ضرور ڏياريو سو 02135121763 ٽيليفون نمبر وٺون ٿا ڪال اسلام عليڪم. Okay thank you very much توهان جو بيلنس نه هيو I think so ان جي ڪري توهان جي ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي سو ڪوشش ڪندا ڪيو جڏهن به پروگرام ۾ لائيو شامل ٿيو ته ٿورو بيلنس موبائل ۾ هجڻ ضروري آهي بيلنس نه هوندو ته پوء مزو نه ايندو سو خير رات جو هي خوبصورت پهر رات جي هن پهر ۾ جڏهن توهان ايندا آهيو ته پوء زماني جون ڳالهيون ٿينديون آهن سو اڄ مون ڳالهه پئي ڪئي ته جيڪي ماڻهو مٺا هوندا آهن جيڪو مٺو ڦل ڏيندا آهن يا جيڪو ڪجهه ڪرڻ چاهيندا آهن انهن جي ئي پويان اهي ماڻهو پوندا آهن جيڪي ماڻهو پاڻ ڪجهه نه ڪري سگهندا آهن. سو ڪوشش ڪندا ڪيو توهان پنهنجي رستي سان هلندا رهو ۽ پنهنجي ڪم سان ڪم رکندا رهو ۽ جيترو ٿي سگهي انسان جي مدد ڪيو، انسان دوست ٿي رهو ۽ جيترو ٿي سگهي ٻين جي لاء جيئو. ٻين جي لاء جيئندو ته آٽوميٽڪ توهان جي زندگي آسان ٿي ويندي ۽ مزي ۾ ٿي ويندي ۽ آساني ۽ مزي ۾ جيڪڏهن زندگي گذارڻي آهي ته پوء ٻين جي لاء جي ڏسو ڏسو ته ڪيئن ٿي توهان جي زندگي مزي ۾ ٿئي سو ويل 02135121763 وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. اريبا. ها. ڪهڙا حال اٿئي؟ حال صحيح ڪونهن ڪي. صحيح ڪونهن ڪي؟ ها. ڇا ٿيو اٿئي؟ بخار ٿئي زڪام ٿئي. اري بخار زڪام ٿڌ اچي پئي نه موسم چينج پيو ٿئي انهي جي ڪري منهنجي خيال سان. انهيء ڪري ٿئي. ها؟ الائي الائي زڪام الائي بخار ٿئي موٽا اڄ آئون راجا هنومان سان ڳالهي پئي فون تي مون ته ڪهڙي خبر طبيعت صحيح ٿي وڃي راجا هنومان سان ڳالهي پئي. اڇا. ها. پوء ڪيئن بخار ۾ ڇا بخار ڪيئن سيٽ ٿيندو تنهنجو بخار؟ بخار الائي تيز ٿيا آهن الائي گرم لڳي وئي آهيان. ها؟ بخار الائي تيز ٿيا آهن. هم. پوء ڪيئن تو وقت ڪيئن گذرندو، بخار ڪيئن لهندو ۽ توکي بخار ٿيندو ته پوء اسان اسان کي مزو ڪيئن ايندو؟ توکي ڪيئن مزو ڪونه ايندو، توکي ايندو، تنهنجي ته طبيعت صحيح آهي نه. ها منهنجي طبيعت صحيح آهي، دوا ورتي اٿئي، دوا کاڌي اٿئي؟ ها دوا وٺان پئي، مون گوريون کاڌيون. ها ڪهڙيون گوريون کاڌيون اٿئي؟ مون پيناڊول گوريون کاڌيون. ها. ۽ ٻيو ڇا کاڌئي؟ مانيء ۾ ڇا کاڌئي؟ چانور کاڌم، اڇو ڀت کاڌو. اڇو ڀت کاڌئي؟ ها. چلو سٺو آهي، اڇو ڀت به سٺو آهي، چانور به سٺا آهن ۽ ان کي وڌيڪ کان وڌيڪ کائو سٺو لڳندو. ٺيڪ آ، ڪجهه پوء اڄ بيمار آهين، بخار اٿئي، ڪجهه ٻڌائيندينء يا ڪونه ٻڌائيندينء؟ ڪنهن کي ٻڌائينديس؟ گانو ڪو ٻڌائيندينء؟ گانو؟ ها. ها ٻڌايان ٿي. ٻڌاء ٻڌاء. مون گانو ٻڌايان يا پوئم؟ پوئم ٻڌايان؟ جيڪو دل چوي اهو ٻڌاء. چنو منو دودو ڀائي رسگلي سي هئي لڙائي. منو بولا مين کائونگا چنو بولا مين کائونگا. هلا سن ڪر ممي آئي دونو ڪو ايڪ ڊانٽ لگائي. ڪڀي نه ڪرنا ڪڀي نه جهگڙنا آپس ۾ تم مل ڪر رهنا. واه واه ڇوڪ. ها ڊن ڊن وارو. ها. هو تو تي راز ٿي ويو آ منهنجي هن دل جو سائين. توسان سر لڳي پنهنجو، منهنجو پيارو تون آهين. توسان سر لڳي پنهنجو، منهنجو پيارو تون آهين. هاڻي پڪ ڪري ڇڏ، پڪ ڪري ڇڏ، تنهنجو ئي آهيان. ٿي ويو ڊن، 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 توسان ياري آ، ياري آ، ٿي ويو ڊن، ڊن، ڊن. ٺيڪ آ؟ ها ٺيڪ آ. چلو خيال رکجان پنهنجو. ٽيڪ ڪيئر الله حافظ. اريبا اسان سان گڏ گڏ ئي thank you very much Areeba اوهان شو ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي اوهان جو اچڻ ۽ لو يو ۽ الله سائين توهان کي خوش رکي آباد هجو ۽ منهنجي لاء ضرور دعائون ڪندا ڪيو ڪڏهن ڪڏهن آئون پريشان ٿي ويندو آهيان پريشاني اچي ويندي آهي زندگي ۾ سو دعا ضرور ڪندا ڪيو توهان جي دعائن جي ڪري ئي آئون ڪوشش ڪندو آهيان ته پنهنجي شو کي ڪنٽينيو ڪيان اڄ به منهنجي دل نه پئي چئي حقيقت ٿو ٻڌايان اڄ هڪڙي ائين معنيٰ ڇا چئجي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ مقدس. مقدس ڪهڙا حال آهن؟ الحمدلله ٺيڪ توهان ٻڌايو راجا ڀائي توهان ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون مقدس. جي ڪيئن پئي زندگي ڪيئن آهيو صحيح آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله ڪيئن پئي زندگي گذري؟ الحمدلله بهتر آ. مزي ۾ دعائن ۾ ياد رکو پيا نه پيا رکو؟ جي جي بلڪل بس ٽائمنگ ٿئي ٿي راجا ڀائي هيڏانهن راجا ڀائي هيڏانهن ادا راجا هيڏانهن ادا راجا ڪال کڻو موبائل کڻو ٽرائي ڪريو. ها چلو چلو گڊ آهي خوش هجو آباد هجو ڪجهه ٻڌايو ڀلا اڄ آيا آهيو ته. جي. ها. توهان ئي ڪجهه ٻڌايو. ها آئون ته ٻڌائيندو رهندس توهان ته ڪجهه ٻڌايو. جي. سهڻا خدا توکي اهڙو آ ٺاهيو هڪ جهلڪ تنهنجي چريو بنايو پاڳل ٿي وياسين اسين ڙي جاني تنهنجي جوڀن جواني ڏسي او سهڻا تنهنجي جوڀن جواني ڏسي. جي. واھ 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي thank you very much. جي. Thank you thank you اسان سان گڏ گڏ هئي وندر کان بلوچستان کان Muqaddas thank you very much Muqaddas اوهان شو ۾ شامل ٿيندا آهيو ڏاڍو سٺو لڳندو آهي ۽ مان توهان کي گانو ٻڌايان ٿو هاڻي سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. دل جي دلبر من جي من سان سر لڳي. دل جي دلبر من جي من سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. يار آ مدهوش منهنجو سانورو يار آ مدهوش منهنجو سانورو تنهن ڪري ڪل سانورن سان سر لڳي دل جي دلبر من جي من سان سر لڳي. دل جي دلبر من جي من سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. چلي جي thank you very much اوهان شو ۾ شامل ٿيا سٺو لڳو اوهان سڀني جو اچڻ ۽ Muqaddas from Winder thank you next caller جي طرف سان جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي ڇا حال آهن. سڀ خير الحمدلله ادا ڪير پيو ڳالهائي. عبدالرحمان فرام بلوچستان وندر سٽي. ڪهڙا حال آهن عبدالرحمان ٺيڪ آهيو چاڪ آهيو. الحمدلله راجا ڀائي اوهين ٻڌايو ڪيئن آهيو ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي سامهون. جي ماشاءالله بهتر. چلو مهرباني پروگرام ۾ آيا آهيو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾ انداز ۾. راجا ڀائي اڄ مان چاهيان ٿو ڪي اوهين ڪجهه ٻڌايو. مان ٻڌايم نه هاڻي جو ٻڌايم ايڏو زبردست گيت ٻڌايم. نه وري مونکي ڪجهه ٻڌايو نه اوهان جو ڳالهاء ماشاءالله ڪافي پيارو آ. ڳالهاء پيارو آ ته ڳالهائي ته آئون توسان ڇا ڳالهائي. بس ڪو سٺو گانو ٻڌائي ڇڏ. هو تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم اعتبار ڪيم ڇو پيار ڪيم. ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. ها ڀئي. جي ماشاءالله هاڻي تون ٻڌاء نه ڪجهه. آئون ٻڌايان. ها. چلو مان ويسي اچي ڪو ٿو هڪ ٻيو ڪجهه اچي ته توکي ٻڌائي ٿو ڇڏيان. ٻڌاء ٻڌاء. ٺيڪ آ. او مونکي ڪهڙي خبر تون ويندين هليو توکي آخري ڀاڪر پايان مان او مونکي ڪهڙي خبر تون ويندين هليو توکي آخري ڀاڪر پايان مان تنهنجي ڪاوڙ هئي مون تي جاني تنهنجي ڪاوڙ هئي مون تي جاني. روئي روئي توکي پرچايان مان توکي آخري ڀاڪر پايان مان وري ايندين ڪڏهن نه پڇان توکان غلطين جي معافي وٺان توکان غلطين جي معافي وٺان توکان. ها ها thank you جاني thank you. الله حافظ. الله حافظ ادو اسان سان گڏ گڏ ڀائي عبدالرحمان فرام وندر بلوچستان ۽ بلوچستان جون ٻه ڪال ٿي ويون اسان جي هن شو ۾ اڄ so thank you very much Balochistan واسيو جيڪي جيڪي بلوچستان مان هن وقت مونکي ڏسن پيا انهن سڀني کي دل جي گهراين سان چوندس ڀلي خو آختي ڇي کني خوشي ڀڙي اي ون فرسٽ ڪلاس الحمدلله ٿوري ٿوري مونکي به ايندي آهي بلوچي ان جي ڪري توهان سڀني کي سلام اسلام عليڪم. وعليڪم السلام ادا. ڪهڙا حال آهن ادي فاطمه. ها مان ٺيڪ آهيان توهان جي اکين ۾ ٺيڪ آهي. اک منهنجي وري ٻي اڄ اک پرابلم ڪيو آ. ها. اڄ ٻي اک پرابلم ڪيو آ. اڄ به ڪيو آ. اڄ ٻي اک آهي ڪلهه هڪڙي اک هئي اڄ ٻي به اک آهي. مون کي آهي نه هينئر پنهنجي فوجين جي نالي تي آهي نه پنهنجي ڇهه سيپٽمبر جو آهي نه اهو ٻڌايان. ٻڌائي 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 ٻڌائي. ٿورو ٿورو ٻڌائيندس ٻئي ٻڌجو توهان. ٻڌا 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 ٻڌا. اي پتر هٽا the نئين وکدي اي پتر هٽا the نئين وکدي ڪيون لڀدي بازار ڪوڙي اي سودا نئين ملدي مهمير داتا the. ٻيو آهي نه اهو اي وطن ڪي سجيلي جوانو اي وطن ڪي سجيلي جوانو ميري نغمي تمهاري ليي هين. ميري نغمي تمهاري ليي هين اي وطن ڪي سجيلي جوانو. سرفروشي هي ياد ڪونهي اهو چلي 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 thank you thank you thank you ها thank you ڏاڍو سٺو زبردست. ڇهه سيپٽمبر آهي نه اتي اهو چلي چلي. پنهنجي فوجي ڀائرن جي لاء پنهنجي پوليس وارن جي لاء به مان هڪڙو ٺاهيندس مون کي واندڪائي ملي چلو انشاء الله. مان گيت ڳائيندس پنهنجا بچن جي لاء ٺاهيندس پنهنجا فوجي ڀائر ۽ پنهنجي پوليس جي آفيسر ۽ پوليس جي جيڪي سپاهي آهن اهي وڌيڪ مون کي عزيز آهن. چلي thank you thank you very much thank you thank you. پنهنجو کوڙ سارو خيال رکجو ادي فاطمه مون سان گڏ گڏ هئي فرام حيدرآباد thank you اوهان محفل ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي اوهان جو اچڻ ۽ رات جي هن پهر ۾ دل چوندي آهي ته اوهان سان ڪچهري ڪجي کوڙ ساري ڪچهري ڪجي جيڪي ڪچهريون اسان وساري ڇڏيندا آهيون اسان ماڻهن سان نه ڪندا آهيون سو اوهان کي ضرور اڄ مان چوندس ته توهان کي ئي سڀ ڪجهه چينج ڪرڻو آهي ۽ توهان جيڪڏهن چينج ڪرڻ تي اچو ته توهان سڀ ڪجهه چينج ڪري سگهو ٿا ۽ جيڪا به اسان جي زندگي ۾ غربت اچي ويندي آهي يا معاشي صورتحال اسان جي ٿوري ڊفرنٽ ٿي ويندي آهي ٻين کان يا ان سان گڏ گڏ جيڪو آهي سو جناب اسان جي زندگي ۾ دشمن تمام گهڻا ٿي ويندا آهن ته انهن شين کي ڪنٽرول ڪيئن ڪجي ۽ ويل مينيج ڪيئن ڪجي سو اهو آهي توهان صبر ڪندا ڪيو سڪون سان زندگي گذاريندا ڪيو جذبات ۾ اچي ڪو به اهڙو قدم نه کڻندا ڪيو جنهن سان اوهان کي ئي نقصان ٿئي سو جذباتي جيڪو ماڻهو هوندو آهي اهو ڏاڍو ڪو نه ڪو نقصان ڪري ڇڏيندو آهي سو صبر ڪندا ڪيو هر شيء ۾ صبر ڪندا ڪيو. ۽ جتي سمجهو ته غلط آهي ته صفا غلط آهي ته اتي ڀلي بيشڪ توهان جذباتي ٿي وڃو پر جذبات ۾ اچي غلط ڪو به قدم نه کڻو. اسلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آهي راجا. سڀ خير سائين. ٺيڪ ٺاڪ سڃاتو زاهد حسين پيو ڳالهايان. جي جي زاهد ڀاء خوش آهيو چاڪ چڱا ڀلا اسان جو مهدي حسن اچي ويو. سڀ خير سڀ خير ٺيڪ ٺاڪ. مهرباني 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 ڀلي ڪا. ڪلهه ادي هڪڙي تعريف ڪئي ان جي مهرباني سائين. ها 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 بلڪل بلڪل. انهي پاڻ ماشاءالله سٺو ڳايو. نه توهان توهان جو به ڏاڍا سٺا گيت هوندا آهن ۽ ٻڌائيندا آهيو ڪليڪشن هوندي آهي هڪڙي معنيٰ هوندي آهي نه مزي واري. جي جي ٻڌايو ڪجهه ٻڌايو ٻڌايو ڪجهه. ڪس طرح جان وفا شوق ڪا اظهار ڪرون گر اجازت هو تو جي ڀر ڪي تجهي پيار ڪرون ڪس طرح جان وفا شوق ڪا اظهار ڪرون تيري نظرين جهڪي پلڪون ۾ ڇپي رهتي هين ڦر ڀي مين ديک رها هون ڪي يي ڪيا ڪهتي هين يي جو ڪهتي هين. वो इकरार मैं सौ बार करूं। किस तरह जाने वफा शौक का इजहार करूं। वाह, किस तरह जाने वफा शौक का इजहार करूं। क्या बात है। Thank you very much, thank you. मेहरबानी साईं। Thank you Sial साहब, thank you. हा, पाण हलूं था हिकिड़े सुठे सुहिणे गाणे तरफ़ ऐं प्यारो आवाज़ आहे, प्यारो अंदाज़ आहे, ताज मस्तानी जो आवाज़ आहे ऐं ॻाल्हि आहे हिकिड़े माण्हूअ जी। ॾिसूं था त इहो कहिड़ो माण्हू आहे। Enjoy this track. هڪڙو ماڻهو آ، او موتيء تاڻو آ، او هڪڙو ماڻهو آ، موتيء تاڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ، هي. آ ماڻهن ۾، سهڻا ماڻهن ۾، جاني ماڻهن ۾، پيارا ماڻهن ۾، هڪ ماڻهو سڄي محفل جو واراڻو، جنهن کي ڄاڻو ته سڀ سڃاڻو، جنهن کي موهيڙي جو داڻو، جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو، جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. هڪڙو ماڻهو آ، هو موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هو سامهون ويٺل آهي، منهنجي دل جو قاتل آهي. هو سامهون ويٺل آهي، پر منهنجو قاتل آهي. هو سامهون ويٺل آهي، منهنجي دل جو قاتل آهي. هو سڀ جو ڄاتل آهي، پر مون وٽ ڦاٿل آهي. هو سڀ جو ڄاتل آهي، پر مون وٽ ڦاٿل آهي. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آ مٺو. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. مون سنڌ ڏٺي آ ساري، آ صورت ان جي پياري. مون سنڌ ڏٺي آ، ڏٺي آ، سنڌ ڏٺي آ، ڏٺي آ، سنڌ ڏٺي آ ساري، آ صورت ان جي پياري. مون جاني انهيء واري، آ جنهن سان منهنجي ياري. مون جاني انهيء واري، آ جنهن سان منهنجي ياري. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين۔ Welcome again خوش آمديد ڀليڪار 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 اوهان سڀني سڄڻن کي هڪ دفعو ٻيهر دل جي گهراين سان ڀليڪار خوش هجو آباد هجو سدا سلامت هجو پنهنجن پيارن سان گڏ هجو دل وارن سان گڏ هجو اوڙي پاڙي وارن سان گڏ هجو اوڙي پاڙي وارا جيڪي اٿو نه ڪم ايندا اٿو سو اوڙي پاڙي وارن سان گڏ هجو ۽ گهر وارن سان گڏ هجو آباد هجو لائيو ڪال جو سلسلو جاري آهي اسلام عليڪم. Thank you very much توهان جي ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي آهي جيڪي به آهيو ۽ هميشه توهان ايندا آهيو ۽ هليا ويندا آهيو ۽ پنهنجي اها ٽون جيڪا ٽون آهي اها ٻڌائي ويندا آهيو هاء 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل ڪجهه ڪونه ڪنداسين اڄ ڪبيون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان اها ته اها حقيقت آهي پر هو به ڪنهن چيو آهي نه ته ڪرين ٿو ظلم پوء به پيارو لڳين ٿو ڪرين ٿو ظلم پوء به پيارو لڳين ٿو تون ڏاڍو ٿو وڻين جيئن سور ڏين ٿو تون مون کي ڏاڍو ٿو وڻين جيئن سور ڏين ٿو سو welcome again اوهان سڀني کي اسان اوهان سڀني جو پيار ۽ لو you all اسلام عليڪم. وعليڪم السلام سائين يا علي مدد. سائين مولا علي مدد ڪير آ. عبدالرحمان چاوڙو ڳالهايان ٿو ڳوٺ بلوچستان گدافي کان. هل ايڏو پري کان. ها اڳڙي به نالي ڀائي ڳالهايو پيو بلوچستان کان مان هو پري کان ناهي مان به پري کان ٻئي پري کان ڳالهايون ٿا. ها صحيح آ ٻيو ڇا حال آ ڪيئن پيو زندگي گذري وقت ڪيئن پيو گذري. زندگي بس الله کي ياد ڪيون پيا وقت پيو گذري ٿو بس جتي پنهنجا ٽيم موت جا آهن پيا هلن ٿا جاٿي موت آهي. چشمو پايون وري اڄ جا. ها. چشمو پايون جا اڄ وري. ٽشمي تي ڇا آهي؟ ٽشمو نه آهي چشمو آهي ٽشمو. ها ٽشمو نه آهي اڄ توکي. گلابي ۽ پيلا ٽشما ڪونه ميلي تي ملندا آهن اهو ٽشمو هوندو آهي چشمو آهي گلاسز چوندا آهن هن کي. هاء هاء ماشاء الله واه واه اڄ ته شاهد افريدي جو ڀاء لڳي ٿو. ها. اڄ ته شاهد افريدي جو ڀاء لڳي ٿو. شاهد افريدي جو ڀاء لڳان ٿو ڇو ڀلا. ها ها ڪرڪيٽ ۾ وڃي ها وڏو ڪمائي ها ڏاڍو کڻي ها ڪرڪيٽ وارا وڏا ٽورنامينٽ کڻي ها. ها. ڪرڪيٽ ۾ وڃي ها ڪرڪيٽ کيڏي ها وڏو جان ٿئي ها. ننڊ ننڊ ڪئي هئي ڪلهه ننڊ ڪئي هئي پوري. نه يار ننڊ نه ڪئي. ننڊ دوا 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 به کائيندو ڪر ٽائيم تي ۽ ننڊ به پوري ڪندو ڪر. ننڊ ڪندو آهيان يارهين کان پوء سمهي پوندو آهيان بس. هل ڀلا ٻڌاء ڪجهه پنهنجي آواز ۾ آيو آهان ته. ٻڌايان؟ ها ها. انڊيا جو هجي يا سنڌي ڪو هجي؟ ها. انڊيا جو سنڌي ٻڌراء انڊيا جو. نخرا ايڏا ڪندو آن تون ايڏا نخرا ڪندو آن الا صحيح ٿو ٻڌائين. منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم ڇاتي چهرو مثل مهتاب آ جاني واھ جو تنهنجو ثواب آ جاني واھ جو تنهنجو ثواب آ. ثواب آ. ثواب آ. ثواب آ. ثواب آ. جواب. جواب آ. شاعريء کي معنيٰ الائي ڪاٿان جو ڪاٿي کڻي ويو. هو منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم منهنجا سهڻا صنم رکئي مولا ڀرم ڇا ته چهرو مثل مهتاب آ جاني واهه جو تنهنجو شباب آ جاني واه جو تنهنجو شباب آ شباب آ. ها ڀئي سو زبردست thank you very much Abdul Rehman Chanwaro صاحب هميشه ايندا آهيو ڪا نه ڪا ابتي سبتي ڳالهه ڪري ويندا آهيو سائين محراب سائين خوش آهيو. دادا ڪهڙا محراب جوڻيجو مست ٿا ڳالهه ملائين اسان جو نمبر ئي ڪونه ٿا کڻن. ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي ماني کائجي ٻيو ڇا ڪجي. ٻيو ڪهڙا حال آهن خوش ويٺا آهيو زندگي ڪيئن پئي ٻيو ڪهڙا ٿا گانو احمد مغل جو اچي ئي ڪونه ٿو روز ٿو فون ڪيان. ڇو اچي ٿو اڄ اچي ٿو اڄ وا احمد مغل هلائجو. ها نه رڳو چئي ٿو ڇڏيمس هلائين ڪونه ٿا يار. هاڻي هاڻي ويهي ڏس هاڻي هاڻي جيڪو گانو هلندو نه اهو احمد مغل جو هلندو ٺيڪ آ ڊن ٿي ويو. اڄ ٻڌاء ڀلا اسان کي. هاڻي ٻڌايان ٿو. مهرباني وڏي. مهرباني مهرباني. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي فرمائشي ماڻهو ايندا آهن پر پوء ڪڏهن ڪڏهن ڪنهن جي فرمائش پوري ڪرڻي پوندي آهي سو خير محبتون آهن پيار آهي ۽ اوهان جون اهي ئي ڪاوشون آهن جيڪي پروگرام ۾ شامل ٿينديون آهن انور مون سان گڏ آهي انور منهنجو دوست انور ڀائي ڪيا حال هي انور حڪيم. فرام ڪورنگي اوهان جي پوري فيملي کي کوڙ سارا سلام خوش هجو آباد هجو سدا سلامت هجو سو زندگي ڏاڍي ڏکي آ پيارا پر گذارڻي ته پوندي گذارڻي ته پوندي گذارڻي ته پوندي ها ڪٿي به گذارجي پر زندگي گذارڻي پوندي زندگي تڏهن چوندا آهن زندگي ڏاڍي ڏکي آ پيارا پيارا پياري جيڪا آهي نه اها پياري ڀلي ڪيئن به گذاري زندگي پر پياري کي زندگي گذارڻي پوندي بلڪل پوندي سو ويل لائيو ڪالز جو سلسلو جاري ساجي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ الحمدلله ادا سڃاتو شايد. ها ادي آئون سڃاتو. صحيح. ڪير پئي ڳالهائين؟ پارس سڃاتو. پارس ڪهڙا حال اٿئي پارس؟ الحمدلله ادا توهان ٻڌايو. آئون ٺيڪ ٺاڪ تنهنجي دعائن سان منهنجي ڀيڻ تنهنجي سامهون. جي ڏٺوسين اڄ اک صحيح اٿو ادا. اڄ ٻي اک خراب ٿي وئي اهي. لا. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هيئن معنيٰ هو ڪونه موويز ۾ ماڻهو اڏامي ويندا آهن شون ڪري هيئن مٿي اهو ڪجهه اهڙو ٿي وڃي کلي وڃي ماڻهو اڏامي وڃي شون مٿي هليو وڃي. جي. ها پو. پوء اڄ ڪهڙو ٽاپڪ اٿو ادا توهان جي شو جو؟ اڄ ٽاپڪ آهي يعقوب ٻانڀڻ ۽ شبير موتيء وارو. جي؟ شبير موتيء وارو ۽ يعقوب ٻانڀڻ. اهي وري ڪير؟ اهي ٻئي منهنجا دوست آهن. اڇا. ها انهن جو ٽاپڪ. معنيٰ توهان پروموٽ ٿا ڪيو. ها؟ اهي معنيٰ پروموٽ ٿيڻا آهن توهان جي شو ۾. اهي پروموٽ ٿيا آهن. صحيح. ٺيڪ آ. شبير ٽپ. ٻڌايان ڇا ٻڌايان؟ جيڪو ٻڌايو. آئون ٿو توکي ٻڌايان اڄ ڪهڙو ٻڌايان گانو ڪهڙو ٻڌايان شاداب ها ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان تون جي گڏ گڏ هجين تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. ماشاءالله زبردست. هو توسان جڏهن ملان توکي ڏاڍو وڻان هو هو توسان جڏهن ملان توکي ڏاڍو وڻان پاڻ کي تنهنجي لئي پاڻ کي تنهنجي لئي ٺاهيو پيو ٺاهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ٺيڪ آ. جي thank you. Okay Paras thank you very much thank you very much Ahmed Mughal جو گانو ريڊي آ دوست. ها سو هڪڙي هڪڙي ٻه ڪال وٺون ٿا ۽ ميسيج توهان جا تمام گهڻا اچي چڪا آهن اڄ ٿوري ٿڪاوٽ آهي اڄ طبيعت ۾ مزو ناهي پر بس ڇا ڪجي توهان سان گڏ وقت گذري ويندو آهي خبر ڪانه پوندي آهي سو تنهنجي بنا ٻيو ڪنهن جي بنا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪيئن معنيٰ ڪيئن ٻڌائجي ڪيئن ٻڌ اهو ته ريجهائڻ وارو گانو آهي نه ڪيئن ها ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو اهو وري بيوفائي طرف هليو ويو گانو ڪهڙو اهڙو هجي جيڪو اسان جا اسپيشلي سنڌي جيڪي گانا آهن اهي ڏکن ڀري شاعري تمام گهڻي هوندي آهي ائين آهي نه. السلام عليڪم. السلام عليڪم ادا. سائين وعليڪم السلام. ڪهڙو حال ادا ٺيڪ آهيو سڀ خير آهي. الحمدلله توهان جي دعائن سان توهان جي سامهون ڪير پيو ڳالهائي. بابا حفيظ الله هجن ٽنڊو ڄام کان. سائين ٽنڊي ڄام وارن کي ڀليڪار ڀليڪار. هي اسان سالن کان سڪ هئي. سالن کان سڪ هئي گهڻن گهڻن. من نمبر لڳي پر اڄ نمبر لڳي. سائين بسم الله توهان کي پنهنجي روح سان پنهنجي چاهه سان چئون ٿا ڀليڪار. الله سائين خوش ڪري بس اسان به چيوسين ته الله سائين توهان کي خوش ڪري بس توهان ڳالهايو ڪيو دوستن سان فونن تي اسان به چيو نمبر لڳايو. چڱو ڪيو دوا کاڌي اٿو اڄ؟ جي ادا. دوا ورتي اهو ٽائيم تي؟ دوا ته ڀاء ظاهري آ ماڻهو هاڻي ٽائيم تي ئي کائيندو جيئڻ ڪاڻ جيڏي ها ان جو اثر ٿورو اثر ٿورو دير سان ٿو ٿئي ٽي وي جو آواز بند ڪيو. ادا ٽي وي جو آواز گهٽ ڪيان سامهون هاڻي ها ٽي وي جو آواز وڌيل معنيٰ دوا ناهي کاڌل. استاد. استاد بخاريء جو توهان ڪلام ٻڌايو ڪيسيٽ جو. ها ها. پر هاڻي اسان کي به ڪو ڪلام ٻڌايو جا چئو ته مان به توهان کي ٿورو توهان ٻڌايو توهان ٻڌايو منهنجا سائين توهان ٻڌايو. اڇا آئون ٻڌايان. دوست ڪياسين دلداريء لئه ڪن ٿا دل آزاري ڪنڌ جهڪيو هو هو جن قدمن تي چوٽ لڳي ڪا باري دوست ڪياسين. واه سائين واه واه سائين واه واه سائين واه ڇا ڪجي ڇا ڪجي ڇا توهان اهو ڪلام اسان کي ٻڌائيندؤ؟ اهو اسان وٽ آهي ڪونه پر مون کي ايندو ناهي اهو. اڇا نه توهان کي نٿو چوان توهان هونء کڻي ٻڌايو توهان نه. هونء آهي ڪونه ٽي وي تي. اڇا ٽي وي تي ناهي. لائبريري ۾ ناهي توهان کي ڪو سٺو گانو ٻڌايون ٿا حاضر. پوء ٻيو ڪو ڪلام ٻڌايو. Okay okay thank you very much. دلبر ميري ڪب تڪ مجهي ايسي هي تڙپائوگي مين آگ دل مين لگا دونگا وو ڪي پل مين دلبر ميري ڪب تڪ مجهي ايسي هي تڙپائوگي. مين آگ دل مين لگا دونگا وو ڪي پل مين بڇڙ جائوگي. اسلام عليڪم هلو. هلو اسلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد ڪير پيو ڳالهائي. ادا مان ٿي ڳالهايان شاهده ڪراچي مان. ادي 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 کي ڀلي ڪار. خوش آهيو ڀائو. مان ٺيڪ آهيان الحمدلله. ٻيو خير لڳو پيا. ها ها ياد آ سڀ ڪجهه آ ٻيو سڀ خير آ. ڪلاڪ طبيعت صحيح ناهي توهان جي ڏسون ٿا ته. منهنجي ڪلهه هڪڙي اک خراب هئي اڄ ٻي اک خراب آهي ٿورو ڪم جو ورڪ جيڪو لوڊ آهي اهو وڌي ويو آهي ۽ معنيٰ ملڪ جا جيڪي حالات ٿيندا پيا وڃن سمجهه ۾ ڳالهه اچي ڪون ٿي ڪيڏانهن پيو وڃي ملڪ ڪيئن پيو وڃي ڇا پيو ڪري هر ڪو ماڻهو پنهنجي پنهنجي ڪم سان جيڪڏهن سڌو هجي ته واهه واهه ٿي وڃي. ادا الله خير ڪندو الله کي پر تان ملڪ هتي ئي هوندو ڪاڏي نه ويندو. ملڪ ته هتي ئي آ پر اسان سورن اسان اسان سورن ۾ اسان سورن ۾ اچي ويا آهيون. هلو آواز نه ٿو اچي ادا آواز ڪٽجي ويو. مون چيو ملڪ هتي ئي آ پر اسان سورن ۾ اچي ويا آهيون. نه نه الله نه ڪندو سور نه هوندا. ٻيو ٻڌايو حال احوال ڪيئن پئي زندگي گذري مزو آهي ناهي. زندگي فرسٽ ڪلاس سٺي ٿي زندگي گذري موسم خبر اٿو پاڻ کي ڪنهن مهل گرمي ڪنهن مهل سردي. ها اها ڳالهه به سٺي آهي. چانهه پيئندو چانهه پيئندو. چانهه پيتي آ ڀائو هاڻي. هڪڙو ايڏي دير سان کڻي آيو آهي وري اڌ ڪوپ کڻي آيو آهي هڪڙو ته هي ڇا ڪجي زندگي اهڙي آهي اسان جي الا ڪيڏي ويم مان جتي منهن ڪيان ڪاڏي. چانهه مهانگي آ 100 روپيه ڪپ ٿي وئي آ خبر اٿئي نه. ڇا اهو ته آهي پر هتي ته ڀري ڏين هتي ته اڄ معنيٰ سڄو ڏينهن چانهه نه پيتي آهي پر چانهه هاڻي چانهه معنيٰ هڪڙو ايڏو وڏو ڪپ آهي ڏسان ته ٻيو اندر آهي صفا. ادا کنڊ به مهانگي ٿي وئي آ. کنڊ مهانگي ٿي وئي آهي چشمو مهانگو ٿي ويو آهي منهنجو. چشمو ته خير ٿي ويندو پر گهر وارا چون ٿا کنڊ چانهه گهٽ پيئو هاڻي کنڊ مهانگي ٿي وئي آ. ها ٻيو ٻڌاء سڀ خير آهي. ٻيو خير شڪر الحمدلله. ڀلا اوڀر پيئڻ سان ڇا ٿيندو آهي؟ دل پيار وڌندو آهي ڇا ٿيندو آهي اهو ٻڌايو. اوڀر پيئڻ سان پيار وڌندو آهي. پيار ڇا جو پيار وڌندو آهي؟ انسان جو پنهنجو پيار وڌندو آهي، ڳالهائڻ جو، کلڻ جو، ملڻ جو هر شيء جو پيار وڌندو. ها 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 صحيح آهي ها ها ادي ها اوڪي چانهه مٺي آهي ڏاڍي ها مزي واري آهي واه واه. مان ڪڏهن ڪڏهن هيڏي. کير مهانگو، کنڊ مهانگي، هاڻي ته ماڻهو بس چٽا ٿي پيا آهن، چون ٿا چانهه نه پيئون، چانهه گهٽ پيئون. ڇا ڪجي، ته پوء ڇا ڪجي. هاڻي جيڪي موالي ماڻهو هوندا چانهه جا اهي چانهه گهٽ ڪندا؟ ڪڏهن ڪندا. آهاهاهاها ڪمال واه واه هي مونکي لڳي ٿو. ڪڏهن به چانهه گهٽ ڪندا ادا. شگر مل هنن جي پنهنجي آهي جيڪي سنڌ ٽي وي وارن جي. کنڊ ايڏي وڌي اٿئي ته آهاهاهاها ڪمال ٿي ويو آهي. مطلب ڏسو چانهه وڻي نه وڻي پر توهان کي مزو وٺڻو آهي واه واه ڪمال آ. ماڻهو ماني گهٽ ٿا کائن چانهه مون کي رڳو بريڪ وٺڻ ڏيو توهان اڄ بريڪ وٺڻ ڏيو. جي. ها ها اڄ بريڪ وٺڻ ڏيو. هلو ادا. ها ادي ها. ادا مون چيو ماڻهو ماني گهٽ ٿا کائن چانهه گهڻي ٿا پيئن. جي جي توهان ڪيڏو به ڪجهه ڪيو توهان کي مان چانهه نه پياريندس. تون چانهه نه پياريندين؟ نه. ڏاڍي مٺي آ. توهان ئي پيئو ڀلا اسان پيتي. ها. ٻيو ٻڌاء ڪو ڪلام ولام ته ٻڌاء آئي آن ته. ڪلام ٻڌايان؟ نه تون مون کي ٻڌاء راڳ راڳ ڀيرويء مان مون کي ٻڌاء ڪجهه ٻڌاء اڄ. راڳ ڀيروي ته خير اچي ته نه اچي بهرحال. راڙو ٻڌاء راڙو راڙو ٻڌاء بس بس راڙو ها سڀاڻي کان شروع آ شام جو. سڀاڻي شام کان وٺي چيلم آ مجلسون ماتم شروع هر شي اسان پاڻ مولائي ماڻهو آهيون. مان پاڻ به مولائي ها واه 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 ها نه ڀائو. ها ڀائو. ان جي ڪري ڪو نوحو چئي ته ڪو ٻڌائي سگهائي ٿو. ٻڌائي منهنجي ڀيڻ ٻڌائي توکي ڪنهن منع ڪيو آ منهنجي راڻي ڀيڻ ٻڌائي. مان هلان ڀلا موڪل ڪيان وڃان پوء ٻڌائجان ٻڌائي ٻڌائي ها ٻڌائي. حسين سائين روئي قاسم تيڏيء مان اهو حسين سائين روئي قاسم تيڏيء مان لائن ويل جو ماريو علي مٺي جو نه ليو امان. اهو حسين سائين روئي قاسم تيڏي امان اهو حسين سائين روئي قاسم تيڏي امان موڙن ويل جو ماريو علي مٺي جو نه ديو امان اهو حسين سائين روئي قاسم تيڏي امان. اوڪي ادي okay thank you thank you thank you الله الله سائين سڀاڻي وري مجلس وغيره شروع ٿي ويندي آ ٻڌيان ٿو ٿي. ٺيڪ آ ادي ٺيڪ آ ٺيڪ آ الله هر جان کي نصيب ڪري ڪرڻ ۾ نصيب ڪري. مهر آمين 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 قرب قرب لک ٿورا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. خوبصورت گيت پيارو آواز پيارو انداز جوڻيجو صاحب توهان چيو احمد مغل نٿو هلايان هلو اڄ ڇا ياد ڪندو احمد مغل به ته توهان جي ڪري پنهنجي شو ۾ گانو ٿو. ڪڏهن ٿيندا ميلا وفا جا او سائين ختم ٿيندا ڏينهڙا هو جفا جا او سائين. ڪڏهن ٿيندا ميلا. ڇا ڪجي ڇا ڪجي. Welcome again اوهان سڀني کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون اوهان جي خوشين جا احساس هن پروگرام ۾ شامل هوندا آهن سو رات جو هي خوبصورت پهر هن پهر ۾ دل ٿي چوي ته اڄ ڪجهه اهڙيون ڳالهيون ڪجن جيڪي سدا بهار ٿي وڃن ايور گرين ٿي وڃن اسان جي زندگي جي لاء هڪ اهڙو سبق ٿي وڃن جيڪو اسان کي سڄي زندگي ياد هجي. السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. راجا ڀائي ٿا ڳالهايو؟ نه. راجا ڀائي ٿا ڳالهائڻو آ سنڌ ٽي وي واري سان هي جو ڳالهائڻ ٿو وڃي ٻڌڻ ٿو اچي مونکي. راجا ڀائي ٿورو ويو آ ڪم سان. اڇا. ها ڪير آهين ڪٿان پيو ڳالهائين؟ مان ڀان سيد آباد. نالو ڇا اٿئي؟ عامر سرنگي. عامر ڇا ڪندو آن؟ مان سائين اسڪول پڙهندو آن. ٻيا وري ڇا ريلوي اسٽيشن تي پڙهندا آهن؟ سڀ اسڪول پڙهندا آهن؟ جي ها. ها ته اسڪول ۾ ڇا پڙهندو آن؟ مان ڀان سيد آباد کان ٿو ڳالهايان عامر علي سولنگي. اڇا پوء ڇا ڪجي؟ مان سر مان اسڪول پڙهندو آن. وري تون اسڪول پڙهندو آهين اڇا. ٻيا ڪاٿي پڙهندا آهن؟ ٻيا منهنجا ڀائر ننڍا آهن. ٻيا ڀائر ننڍا آهن صحيح صحيح صحيح. ماني کا ٻڌايو خوش آهيو؟ ماني ۾ ڇا کاڌو هئي اڄ ڀاء؟ اڄ سائين ماني ۾ اسان چانور ۽ دال کاڌي آ. اهي نٿا لڳن توکي تون ماني کائيندو ڪر رات جو ماني ۽ دال. ها بس ماني کائيندا آهيون دال کائيندا ها چانور نه کائيندو ڪر چانور تنهنجي صحت لاء سٺو نه اٿئي. ها. ٺيڪ آ چلو ادو اسان سان گڏ گڏ هيو thank you very much اوهان شو ۾ شامل ٿيا ۽ اوهان جو پيار اوهان جون محبتون پروگرام ۾ شامل آهيو اينڊ لو you all ۽ ڪوشش اها ئي آهي ته محبتون ورهايون پيار ورهايون خوشيون ورهايون ۽ خوشين سان گڏ گڏ انهن ماڻهن کي ضرور ياد ڪيون جيڪي ماڻهو اسان جي زندگي ۾ اهم هڪڙو رول ادا ڪندا آهن. ۽ اهم رول اهي ئي ادا ڪندا آهن جيڪي توهان جي دل جو ويجهو هوندا آهن، جن سان توهان جو هڪڙو روحاني رشتو هوندو آهي، جن سان توهان جو هڪڙو انهن کي ڏسي توهان کي هڪڙي الڳ هڪڙي چهري تي مسڪراهٽ اچي ويندي آهي يا انهن سان ڳالهائي ڪري توهان کي سڪون ملندو آهي. ڪجهه اهڙا ماڻهو زندگي ۾ هوندا آهن. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويل اوهان جو پيار اوهان جون محبتون رات جي هن خوبصورت پهر ۾ اوهان جون لائيو ڪالز لائيو ڪچهري ۽ لائيو ڳالهيون ڇو ته اڄ ڪبيون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان اسلام عليڪم. اسلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آهي ٺيڪ آهيو. حال سٺا آهن. ٺيڪ آهن نه. ها ها ڇا حال آهي توهان جو. الله جو ڪرم آ بلڪل ٺيڪ ٺاڪ آهيان توهان ٺيڪ لڳا پيا آهيو؟ الحمدلله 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 توهان ٻڌايو شاهده جي خوش آهيو چاڪ چڱيون. الله جو ڪرم اک ڪيئن توهان جي؟ اک سٺي. اکيون ٿي ويون هاڻي ته اهي اکيون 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 ڪي جهروڪو سي آها. مين ني ديکا جو سانوري تم دور نظر آئي بڙي دور نظر آئي. آهاهاهاهاهاهاها آهاهاها ٻيو ٻڌايو ڇا حال آ؟ ٻيو بس الله جو ڪرم آ بلڪل ٺيڪ ٺاڪ آهيان الله جو ڪرم لڳو پيو آ ٿوري ٿوري منهنجي به اک ۾ آ پر مان احتياط ڪيان ٿي پئي عرقي گلاب هڻان ٿي پئي اسپري ٿي ڪيان توهان به ان کي عرقي گلاب جي اسپري بلڪل هڻندو آهيان هڻندو آهيان مان ڊرافٽس به وجهان پيو ۽ عرقي گلاب به هلي پيو. ها ۽ اهي جيڪي هوندا آهن نه آئس ڪيوبس هوندا آهن نه ٿورو ٿورو اهو به هڻو. ٺيڪ آ ٺيڪ آ. گرمي جو آهي مطلب موسم عجيب ٿي ويو آهي نه. چلي گڊ ٿي ويو آهي سڀ سيٽ آهي موسم اوسم ٿي ويو آهي ۽ اوسم موسم تڏهن هوندو آهي جڏهن توهان جي دل جو موسم سٺو هوندو آهي. ها بلڪل ٺيڪ آهي ائين ئي آهي بلڪل مان چيو ڳالهائي وٺان زندگي جو ڪو ڀروسو ناهي. هاء زندگي ڇا معنيٰ اڄ معنيٰ ڇا صفا ماڻهو موڪلائي پيو ڇا ها. متان به ڪهڙي خبر، لمحي لمحي جي خبر ناهي. ڇا ڪجي ڇا ڪجي. ۽ سڀاڻي وري 6 سيپٽمبر جي اسان جي ڇٽي به آهي ته پوء ان ڪري. چلو گڊ سٺي ڳالهه آهي. ڇا ٿا ٻڌايو. توهان جي ڇا مصروفيات هوندي سڀاڻي؟ اسان جي سيم مصروفيات صبح جو. ٽي وي جي پروگرام جي ڇا مصروفيات هوندي؟ ٽي وي جي پروگرام جي سڀاڻي چهلم آهي چهلم جي ڪري آئون شو ڪونه ڪندم سڀاڻي. ها اها ڳالهه آهي بلڪل صحيح آهي ائين ئي آهي ها سڀاڻي چهلم آهي ۽ جڏهن چاليهو ايندو آهي ته پوء هر معنيٰ پاسي جيڪو آهي سو اها ئي ڪيفيت اها ئي ڪيفيت هوندي آهي جيڪا هر ماڻهو جي هوندي آهي بلڪل. اسان جي زندگي انهن جي لاء قربان آهي. بلڪل بلڪل انهن جي قربانين سان اسلام قائم ٿيو ۽ هلي پيو اڄ تائين. بلڪل بلڪل. سو ڇا ٿا ٻڌايو اڄ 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 ڪهڙو ڪهڙو گيت ٿا ٻڌايو جيڪو اسان جي دل کي سڪون اچي وڃي اهڙو گيت ٻڌايو. اڇا ها چلو ٿورو ٻڌايان ٿي ليڪن سڀاڻي خير آهي به 40 جو ۽ 6 سيپٽمبر جو آهي ٿورو ڀلا ٻڌايان ٻه لائنون. ٻڌايو. وو دل ڪهان سي لائون تيري ياد جو بلا the hi hi. مجهي ياد آني والي ڪوئي راستا بتا the وو دل ڪهان سي لائون تيري ياد جو بلا the. واه. رهني the مجهه ڪو اپني قدمون ڪي خاڪ بن ڪر. هاء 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 هاء. رهني the مجهه ڪو اپني قدمون ڪي خاڪ بن ڪر. مانا خطا هي ميري ايسي ڀي نه سزا the وو دن ڪهان سي لائون تيري ياد جو بلا the. واه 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 وو دن ڪهان سي لائون تيري ياد جو ڀلا the. Kamal. Kamal thank you thank you very much. Thank you. Thank you اسلام عليڪم. شاهده فرام ڪراچي ۽ تمام پياري ڪالر آهي هميشه شو ۾ ايندي آهي ۽ چنچل انداز ۾ ايندي آهي ڇو ته ٽيچر آهي ۽ ٽيچر جڏهن وري ڪوئي گيت ٻڌائيندي آهي ته وري اڃا ڪمال ٿي ويندو آهي سو خير اهو گانو وري مونکي اچي ڪونه ٿو مٺيون مٺيون عشق واريون ڳالهيون ڪرين مون کي روئاري ويندين. آء هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. مان شو ڪندو هوس ايف ايم 100.6 تي اڄ ٿورو لهجو ان طريقي سان هلي پيو ته مون کي ياد پيو اچي اهو شو ان جو شروعات هيئن ڪندو هوس مان. شام سي آنک ۾ نمي سي هي. آج ڦر آپ ڪي ڪمي سي هي. دفن ڪر دو همين ڪي سانس آئي اري نبض ڪڇ دير سي ٿمي سي هي. جي هان جناب آپ ديک رهي هين سنڌ ٽي وي اور آج هم ڪوشش ڪرين گي ڪي آج هم رات ڪي لهجي مين آپ سي باتين ڪرين گي ڪيونڪه هم رات ڪي راجا هين اور رات ڪي راجا جب آ جاتي هين تو ان ڪا دل ڪهتا هي يا ان ڪا دل ڪرتا هي ڪي آج رات ڪي لهجي ۾ باتين ڪرين آج خاموشي ڪي زبان سي گفتگو ڪرين اور آج حيران ڪر دين پريشان ڪر دين آس پاس ڪي ساري منظرون ڪو ڇوٽي سي ايڪ جنت بنا دين آئي هائي آئي هائي ڇا ڪجي ڇا ڪجي وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم هيلو ڇا ڪجي ڇا ڪجي اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. دريا هجي يا صحرا، هو دريا هجي يا صحرا، پر پار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. هو ڏس هيڏي سڪي ٿو سينو، ڇڏ هاڻ اهو آئينو. هو لا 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 هو ڏس هيڏي سڪي ٿو سينو، ڇڏ هاڻ اهو آئينو. سينگار او سينگار، سينگار ڪرڻ وارا ماڻهو، اسين پيار ڪرڻ وارا ماڻهو. آء هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ها ڀئي السلام عليڪم. وعليڪم السلام السلام عليڪم راجا صاحب. سائين وعليڪم السلام. سائين علي اصغر رند پيو عرض ڪيان سيوهڻ مان. سائين اوهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان دل جي گهراين سان. بسم الله بسم الله ٻيو خير آ راجا صاحب ڪيئن طبيعت. دعائون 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 توهان جون سڀ. معاف ڪجو وچ ۾ گيپ ٿي ويو. گيس ٿي ويو. گيپ ٿي ويو گيپ ٿي ويو اڇا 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 الائي منهنجو گيس ٿي ويو. نه سائين الله معافي ڏي گيس کان ٻيو خير آ سا طبيعت صحيح آ. A one first class first class ڪيئن پئي زندگي گذري ڪيئن پيو وقت گذري. شڪر آ الحمدلله فرسٽ ڪلاس. ائين ته ناهي نه وقت ڏٺوسين پاڻ پليوسين پيار نٿو پلجي ها. نه نه سائين سڀ پلجي آ. چلو گڊ ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۽ انداز ۾. اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا ها جيڪي سڏي. واه. قرب ڏيندا ها جيڪي سڏي. پيار ڏيندا ها جيڪي سڏي. واه. اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا ها جيڪي سڏي. واه واه سائين واه ڪمال پياري ٻولي مٺڙي ٻولي سنڌي ٻولي ۽ سنڌي گانو سنڌي ڪلام ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي الله الله آ الله غريب جو الله آ ها نه سڀني جو الله آهي الله غريبن جو گهڻو آ سڀني جو الله اٿئي بلڪل بيشڪ ٻيو خيريت آ مهرباني سائين مهرباني قرب thank you sir thank you sir thank you سائين اسان سان گڏ گڏ هو لک ٿورا سر مهربانيون اوهان پروگرام ۾ شامل ٿيا ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ميسيج طرف ٿا اچون جي تمام گهڻا ميسيج آهن پيارن ماڻهن جا دل وارن ماڻهن جا اسپيشلي سونهن وارن ماڻهن جا خوبصورت ماڻهن جا ڪاڏي هليو ٿا وڃان ان باڪس ڪاڏي هليو ويو توهان جو اڇا سو ڳالهه هلي پئي سويل کان وٺي ته اسان ڪڏهن ڪڏهن پنهنجو پاڻ کي ڪٿي گم ڪري ڇڏيندا آهيون ڪنهن زندگيء ۾ گم ڪري ڇڏيندا آهيون واپس اسان پنهنجي لائيف ۾ نه ايندا آهيون اسان هڪڙي هنڌ گم ٿي ويندا آهيون هڪڙي ئي روٽين ٺاهيندا آهيون ٿورو چينج ڪيو لائيف کي ٿورو چينج ڪيو چينج ڪندو ته زندگي مزي ۾ ٿي ويندو اپني باتون ۾ ميري نام ڪي حوالي رکنا اپني باتون ۾ ميري نام ڪي حوالي رکنا مجھ سي دور هو تو خود ڪو سنڀالي رکنا آ ها ها جيڪي دور وڃن پيا انهن جي لاء لوگ پوڇين گي ڪيون پريشان هو تم لوگ پوڇين گي ڪيون پريشان هو تم ڪڇ نگاهون سي ڪهنا زبان پي تالي رکنا واه واه نه نه ان کي بند ڪيو آ ايڪو کي نه کوني دينا ميري بيتي لمحو ڪو نه کوني دينا ميري بيتي لمحو ڪو ميري يادون ڪو بڙي پيار سي سنڀالي رکنا آهاهاها يادون ته يادون آهن نه انهن جي سهاري ته ماڻهو جيئندو آ. تم لوٽ آئو گي اتنا يقين هي مجھ ڪو تم لوٽ آئو گي اتنا يقين هي مجھ ڪو ميري ليي ڪڇ وقت نڪالي رکنا دل ني بڙي شدت سي چاها هي تمهين ميري ليي اپني انداز وهي پراني رکنا. واه سائين واه واه سائين واه ڪيا بات هي زبير احمد جروار صاحب thank you very much هڪڙي ڪال اسلام عليڪم. جي وعليڪم السلام بھائي. بھائي ڪون. تصدق شاھ بات ڪر رھا ھون ايبٽ آباد سي. ايبٽ آباد سي ڪون بات ڪر رھي ھين. سيد تصدق حسين شاھ. سائين سائين مرشد بسم الله ويلڪم خوش آمديد. جي اور بس آپ ڪي آواز بس مين ڪوئي گانا سننا چاھ رھا ھون جو ھماري آواز مين ڪيا ھي يار ھم تو ايسي بي سري لوگ ھين ايسي بيٺي ھوئي ھين ڪڀي ڪڀي گنگنا ديتي ھين سريلي سريلي تو سامني بيٺي ھين بھائي سامني بيٺي ھين سريلي. بس آپ سي ايڪ محبت الله ني بنائي ھئي ھي تو بس ديکتا ھون آپ ڪا روز پروگرام آتا ھي. ھا چلي thank you very much. تو ڪوئي آپ ڪو جو آپ ڪا پسند ڪا وو سنا دين بس مھرباني ھوگي. ميري پسند ڪي ساري گيت ھين چلو اچھا آپ ڪو سناتا ھون. ٺيڪ ھي ڪوئي سنڌي مين ڪوئي پيارا سا گانا. سنڌي مين سنائون آپ ڪو. جي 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 بلڪل ھماري ميٺي زبان ھي پياري زبان ھي. ٺيڪ ھي مھرباني. سن ليا. جي جي. ها ابي سني. هو هو محبوبا هو منهنجي زندگي هو منهنجي بندگي هو جيڪا ڪڙڪ رنگي منهنجي دل کي وڻي جيڪا ڪڙڪ رنگي منهنجي دل کي وڻي هلي چال عجب مستاني هو هو محبوبا هو مست موسم ۾ دور رهين ٿي ڇو بهارن تي ظلم ڪرين ٿي. حور جنت جي توکي ٿو ڀايان، چنڊ تارن سان گڏجي رهين ٿي. هو جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، هلي چال عجب مستاني، هو هو محبوبا. واه سائين واه thank you thank you very much thank you ادا اسان سان گڏ گڏ دوست هاڻي گانو ڪهڙو آهي دوست شاداب. آء هاء انجواء ڪندا خوبصورت ٽريڪ مارول جو آواز آهي انجواء. هوندا. Welcome again, خوش آمديد جي ڀليڪار اوهان سڀني دل کي دل جي گهراين سان. ڪلثوم آهي مون سان گڏ، ڪلثوم کي ڀليڪار ٿا چئون. اسلام عليڪم ڪلثوم، ڪيئن آهيو توهان؟ دالي مان اوهان کي ميسيج ڪيو آهي، thank you very much منهنجي ڳوٺ مان. ۽ عابد حسين آگرو آهي، اوهان کي سلام ٿا چئون سائين، لک ٿورا، مهرباني. ۽ ثاقب علي مون سان گڏ آهي، اوهان کي ڀليڪار ٿا چئون. ثاقب علي اوهان لکيو آهي ته اداس جاڳتي ئي آنکون ڪي خواب لايا هون، اداس جاڳتي آنکون ڪي خواب لايا هون، مين پٿرون مين ڇپا ڪي گلاب لايا هون، جو هو سڪي تو اسي تنهائيون مين پڙھ لينا، تمهاري واسطي مين دل ڪي ڪتاب لايا هون، وو ايڪ سوال جو تم ني ڪڀي نهين پوڇا، سجا ڪي پلڪون پي اس ڪا جواب لايا هون. Saqib Baloch thank you very much Saqib. And Abdul Jabbar Chandio صاحب کي ڀليڪار ٿا چئون، thank you very much Chandio صاحب. هڪڙي ڪال، اسلام عليڪم. وعليڪم السلام سائين راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو سائين. الحمدلله سائين عجب گل. سائين محمد انور بلوچ جهانگارن مان. توهان ٻنهي جو آواز ڏاڍو مليل آهي. هن کي مان چوندو آهيان ها ڪنهن مهل ڪنهن هن کي چوندو آهيان انور بلوچ توکي چوندو آهيان عجب گل ڪهڙا حال آهن. الله جو شڪر آهي رب جا احسان آهن توهان ڪيئن آهيو خوش آهيو هاڻي اڄ اکين جي تڪليف ڪيئن آهي توهان جي سيٽ آهي سيٽ آهي الحمدلله. ها معنيٰ رات توهان کي تڪليف هئي نه توهان ٻڌايو پئي. ها اڄ ٻي اک ۾ آهي پر سيٽ ٿي ويندو انشاء الله. بس الله رحم ڪندو پنهنجو خير ڪندو اسان جون دعائون اوهان سان گڏ. مهرباني. ۽ ماشاء الله توهان جو پروگرام ڏسون پيا تمام زبردست آ ۽ تمام وڻندو آ ۽ توهان جي پروگرام جو اسين ائين سمجهو ته انتظار ڪندا آهيون جيئن عاشق ڪونه هوندا آهيون ائين سمجهه عاشق آهيون توهان جي پروگرام جا. مهرباني سائين آئون توهان جو عاشق آهيان. مهربانيون اوهان جون الله اوهان کي خوش رکندو. مولا توهان ۽ مان هڪڙو ننڍڙو شعر ٻڌائيندس توهان کي. ٻڌايو پليز. ميري زندگي ڪي وو شام حسين هو جائي ميري زندگي ڪي وو شام حسين هو جائي جب مين تمهين مانگون اور هر طرف سي آمين هو جائي. آمين هو جائي واه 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 واه. مهربانيون اوهان جون رب العالمين توهان کي صحت ۽ تندرستي ڏيندو خوش ۽ سدا آباد رکندو. Thank you sir thank you thank you very much. لگ جا گلي سي ڦر يه حسين رات هو نه هو شايد ڦر اس جنم ۾ ملاقات هو نه هو لگ جا گلي سي هي. هم ڪو ملي هي آج يه گهڙيان نصيب سي جي ڀر ڪي ديک ليجيي هم ڪو قريب سي ڦر آپ ڪي نصيب ۾ يه رات هو نه هو شايد ڦر اس جنم ۾ ملاقات هو نه هو لگ جا گلي سي هي هي. ها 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سو خير محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا آخري ڪجهه گهڙيون اوهان سان گڏ السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ عجب گل. ڪهڙا حال آهن عجب خوش آن چاڪ آن چڱو آن ڀلو آن. خير آ ڪرم آ الله جو وڏيون مهربانيون. مهربانيون مٺا مهربانيون ڪيئن پئي هلي تنهنجي ڪيبل. صحيح آ بجلي جو دڪان صحيح آ زبردست هلي ٿو ڪم شڪر آ. چلو گڊ گڊ سٺي ڳالهه آهي شو ڏسين پيو. جي بلڪل. چلو ويري گڊ ڇا ٿو ٻڌائين اڄ. گانو ٻڌايان. ٻڌاء. مون پيار ڪري پرکيو آ هو سور ڏيڻ ئي سکيو آ هو سور ڏيڻ ئي سکيو آ. ڪري روز نوان هو بهانا ويهي جان وار ڪري ٿو. مان ته منٿون ڪيان ٿو ملڻ لئه پر هو انڪار ڪري ٿو. الاء ڪهڙي خطا پئي مون کان الاء ڪهڙي خطا ڪئي آ جو مون سان پرين نه پيار ڪري ٿو. مان ته منٿون ڪيان ٿو ملڻ لئه پر هو انڪار ڪري ٿو. واھ مان ته منٿون ڪيان ٿو ملڻ لئه پر هو انڪار ڪري ٿو. واھ واھ سائين واھ thank you sir thank you عجب ڀائي مهرباني مهرباني. هو مونکي جوڳي هڻي ڏي تون ڍارو ري الله مونکي جوڳي هڻي ڏي تون ڍارو. او منهنجو ڪانگل آهي قرب وارو، الله منهنجو ڪانگل آهي قرب وارو. او منڊي منهنجي سوا تولو، ملان ماڻهن سان لهي اولو. او منڊي منهنجي سوا تولو، ملان مارن سان لهي اولو. او مون کي سامي هڻي ڏي تون ڍارو ري الله. جوڳي کي ڏٺم سامهون پينافليڪس ۾ جوڳي مون کي ياد اچي ويو. سو وٺون ٿا ڪال جي. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ الحمدلله. خوش آهيو، چاڪ آهيو، چڱا آهيو، ڀلا آهيو؟ جي جي چڱا آهيون ڀلا آهيون ٺيڪ ماشاء الله ماشاء الله خوش هجو آباد هجو سدا سلامت هجو. آمين آمين توهان ٺيڪ آهيو ادا. مان بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله توهان جي دعائن سان توهان جي سامهون. سونگ ۾ چئبو آهي منڊري تنهنجي سوا تولو توهان ته چئو ٿا منڊري منهنجي سوا تولو واه واه. منڊري اهو ڇوڪري ڳائيندي آهي نه منڊري منهنجي ائين چوندي آهي نه. منهنجي ناهي تنهنجي. تنهنجي ٿوري منهنجي چوندي هئي منڊري منهنجي. ماني کڻي ادا سو. دوا کاڌي اٿئي اڄ. مون وانگر هڻي ويندا آهيو الٽيون. دوا دوا اڄ توهان دوا جو ڊوز هنيو آهي صحيح آهي. توهان هنيو آهي. مان اوڪي اي ون فرسٽ ڪلاس الحمدلله چشمو پاسي ۾ پيو آهي. نه اهو ته ڏسان ٿي لاهيو پيو اٿو. ٻيو ڇا حال آهي ڀلا اڄ ڇا ٻڌائي چرچا هڻڻ آيا آهيو ها اڄ مستي ڪرڻ آيا آهيو اڄ چرچا ڀوڳ ڪرڻ آيا آهيو ڇا. نه نه توهان الٽو سونگ چيو ٿورو کلڻ جو موڊ ٿيو سڄو ڏينهن سنجيده هياسين. او منڊي منهنجي سوا تولو او ملا مارن سان لهي اولو. مونکي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مونکي سوامي هڻي ڏي تون ڍارو الا منهنجو ڪانگل آهي قرب وارو. الا منهنجو ڪانگل آهي قرب وارو. صحيح آ. ڪانگل آهي قرب وارو. منڊي تنهنجي سوا تولو. منڊي منهنجي سوا تولو تنهنجي نه منهنجي. مان توهان جي لاء چوان ٿي نه منڊي تنهنجي سوا تولو. منڊي تنهنجي نه اهو مان پڇا ڪيان ٿو ته منڊي منهنجي آهي يا تنهنجي آهي انهي ڳالهه تي شرط لڳي وئي. ٺيڪ آ مان هولڊ ۾ رهان ٿي. ها آئون لڳو پيو آهيان ڪوششن ۾ ته منڊي منهنجي آهي يا تنهنجي آهي. اها خبر پئي ته منڊري. مڃيو کڻي منڊري تنهنجي بس نه ڪو توهان جي آهي نه ڪو منهنجي آهي خالد شاهه جي آهي منڊري. ها پوء صحيح آهي. پوء صحيح آهي. ٻيو سڀ خير آ؟ جي ادا سڀ ٺيڪ. چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو ۽ ماشاءالله اهو تمام زبردست گيت شهنيلا ڳايو هيو پنهنجي دور جو هڪڙو مشهور گيت هيو اهو. صحيح صحيح سٺو گيت آ ماشاءالله ڏاڍو. ڇا ٿا ٻڌايو اڄ پنهنجي آواز ۽ انداز ۾. اهي ٻڌايان. وري اهو ٻڌائيندينء. منڊي تنهنجي منهنجي تنهنجي منهنجي سوا تولو. اڄ اڄ گهر وڃو ته ڀاڀي پڇندي منڊي ڪٿي آهي جيڪي چئي ويو سوا تولو. منڊي گهر وارا هاڻي ايڏا واندا ئي ناهن جو منهنجو شو ڏسن الا. ها ٻڌندا ٻڌندا. آئون خوش ناهيان آئون ان ڳالهه ۾ خوش آهيان چڱو ته نٿا ڏسن. اڇا اڇا. ٻيو خير آ. جي ادا. بس وقت جو چوندا آهن نه ته قدر ڪير ڪونه ڪندو آهي بس توهان جي ڪال اچي ويندي آهي مونکي خبر پئجي ويندي آهي ته هاڻي وائنڊ اپ ڪرڻو آهي. اصل ۾ فري اني ٽائيم ٿيان ٿي ڪال. ڏسو ته ٿا نه سڄو شو ڏسو ته ٿا نه اها ته ڳالهه ڪيو نه. ها ها ڏسون ٿا وچ ۾ ڪوڪنگ ڪيس پئي ڪوئي ٻارن کي کارائي پياريو ٽائيم بس هينئر مليو ته. ابا منڊي منهنجي اها ڳالهه آهي سڌي اسان گانو هلائي چيڪ ڪيوسين. اڇا اڇا ٺيڪ آ ادا ٺيڪ آ اسان هاريو جرمانو ڏيو. بس هار مڃي ته پر هڪ دفعو ٻيهر منڊي منهنجي آ منڊي منهنجي آ بابا منهنجي آ هروڀرو تنهنجي آ. منڊي تنهنجي سوا تولو. منهنجي آ ڳائڻي چوي ٿي منهنجي آ تون ٿي چئين تنهنجي آ. ادا صحيح آ. هلائيس پويان بيڪ گرائونڊ ۾ گانو اهو ته خبر پئي زماني کي هلائيس بيڪ گرائونڊ ۾ اهو گانو ٿورو ها هڪڙو منٽ بيهه بيڪ گرائونڊ ۾ ڏس گانو ٿو هلائي ڏيکاريان توکي منڊري منهنجي سوا مان چوان منڊري منهنجي آ تون ٿي چئين منڊري تنهنجي آ ائين ڪون ٿيندو آهي ادي ائين ڪون ٿيندو آهي هروڀرو جو ضد هل ٻڌون ٿا هاڻي ٻڌون ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي ٻڌايو ٻيو حال احوال جو وقت ڪيئن ٿو گذري؟ وقت گذري پيو بس تيزي سان. مزي سان پيو گذري. مزي سان ته نٿو گذري بس تيزي سان گذري پيو. تيزيء سان گذري ٿو يا تيزيء سان گذرندو آ ۽ مزي سان به گذرندو آ ته پوء اهو مزو نه ايندو آ. سو خير ڪجهه ٻڌايو ڪوئي گانو شانو ٻڌايو پنهنجي آواز ۾. گانو ٻڌايان. منهنجي سڄڻ کي ڇو منهنجون ڏئي ميارون ڏاڍي سڪ لڳي آ. وڃي منهن ڏيکاري متان موت ماري. منهنجي درد جو ڪو ڪري دوا دارون ڏاڍي سڪ لڳي آ. واه واه. پڇي ڏيو پرينء کان پڪو ڪنهن ڪيو تس. اچ وڃ کان مون ڏي جهڪو ڪنهن ڪيو تس. منهنجا نيڻ روئن ڳوڙهن قطارون ڏاڍي سڪ لڳي آ. وڃي منهن ڏيکاري متان موت ماري. آها واه واه زبردست. Thank you هاڻي توهان گانو ٻڌايو منڊي ٺيڪ آ تائين منڊي توهان جي هوندي نه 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 پڇ نه تو بس تنهنجي منهنجي هوندي هلا هلا ڏسون ڇا آهي هن ۾ ها ٻڌو. هو الا اڳيان ڪر اڳيان اڳيان ڪر. منهنجي آ منڊي ابا بس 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 شادا منڊي وا منهنجي آهي ٺيڪ آهي. ها صحيح آ صحيح آ. پڪو اسان الله توهان کي بخشي ڏي. ها الله اسان کي بخشي ڏي منڊي منهنجي آ. صحيح آ صحيح آ. چلو good thank you very much Allah Hafiz. Allah Hafiz. Allah Hafiz ادي هئي اسان سان گڏ گڏ thank you very much جي پاڻ هاڻي هلون ٿا ان طرف جتي پاڻ اجازت وٺندا آهيون پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي وٺندم هاڻي اوهان کان اجازت ۽ ويندي ويندي هڪڙو سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء حميره چنا جو آواز آهي I hope ته توهان کي ضرور پسند ايندو. ۽ مون کي دعائن ۾ ياد رکندا انشاء الله سڀاڻي نه وري پرينء اوهان سان ٿيندي ملاقات تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو عرفان کي خالد شاهه صاحب کي صفدر سرهيو کي سڄي ٽيم کي دعائن ۾ ياد رکندا love you all good night take care الله بائي. جاني ويا جهان مان هر ڳالهه بڻي کوٽي. موت اچج موٽي. خدا تقدير جو آهي بهانو بيوفا. تون ئي ٿو سڀ ڪجهه ڪرين، ناهي زمانو بيوفا. يا خدا تقدير جو آهي بهانو بيوفا. تون ئي ٿو سڀ ڪجهه. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.